السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھے تہاڈے پیر ہووے، اتھے تہاکوں خیر ہووے، وسدے رہو تے ہسدے رہو۔ تے تہاڈا بھرا تہاڈے واسطے گرین ٹریکٹر گھن کے آ گیا۔ 2009 ماڈل ہے، ٹوٹل جینوئن ہے۔ تے جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک، فیس بک پیج نوں فالو کریسو۔ ٹریکٹر ڈیکھسو، 14 آنے ٹریکٹر ہے، ٹائر وی 14 آنے، انجن گیئر حصہ اکا پورا ہوسی، کرینک جینوئن ہوسی، ٹریکٹر صاف ستھرا ہے، اچھی کنڈیشن دے وچ ہے۔ ایہہ ٹریکٹر ہے فار سیل، برائے فروخت۔ جس سوہنے بھائی نوں پسند آوے تے او بھائی آن کے گھن سکدا ہے۔ باقی ٹریکٹر تساں چیک کرو، تہاڈے سامنے کیہڑا ماڈل، 2009 ماڈل، گرین، ٹائراں تائیں 14 آنے، انجن گیئر حصہ تلے 13 آنے، انجن گیئر اس دا پورا، ٹریکٹر مکینیکل بہوں چنگا، جیویں چنگے ہوندن۔ تے پہلے توں دوجے مالک کولے، ٹریکٹر بہوں چنگا ہے، اچھی کنڈیشن۔ اے سائیڈ، دوسری سائیڈ چیک کر گھنو۔ ایویں چیک کریندے آؤ، کریندے آؤ۔ تلے ٹائمنگ وغیرہ سب کجھ تہاڈے سامنے۔ انجن دا زیرو، سیلف سٹارٹ، بالکل سیلف سٹارٹ، نیو بیٹری۔ باقی ٹریکٹر تسلی نال چیک کرو، ٹریکٹر دی ڈیمانڈ وغیرہ سب کجھ اس ویڈیو دے وچ تہاکوں مل ویسی۔ ٹریکٹر دی مکمل کنڈیشن ڈیکھ گھدی کرو نا، تے ٹریکٹر دی مکمل ویڈیو ڈٹھی کرو، وائس سنی کرو تے نمبر وی مل ویندا ہے، تے لوکیشن وی، سب کجھ، پرائس وغیرہ، قیمت وغیرہ تہاکوں نال نال دس ڈینے ہیں۔ تے تساں ٹریکٹر دیکھنا ہے، ایہہ ہے ٹوٹل جینوئن ٹریکٹر۔ ٹریکٹر دے وچ روپے دا نقص ہی کہیں پاسوں کونی، حقیقت ہے، صاف ٹریکٹر ہے، ٹریکٹر نوں کئی کمی نہیں۔ تہاڈے سامنے 2009 ماڈل، نمبر لگا ہویا پنجاب دا۔ جیہڑا ٹریکٹر اچھی کنڈیشن دے وچ ہے، میں تہاکوں دسیندا پیاں۔ باقی سکا سکا ٹریکٹر ہے، ٹوٹ بھن ٹریکٹر وچ کونی۔ بالکل نمبر دیکھو، بلاک دیکھو، بالکل صاف ٹریکٹر۔ مکمل، کہیں پاسوں لیکنگ وغیرہ کہیں پاسوں وی کونی۔ ایہہ ٹریکٹر تسلی نال چیک کرو، تسلی نال چیک کرو تے انشاءاللہ تہاکوں آسی مزہ۔ تے ایہہ چیک کرو نا، کنڈیشن تہاڈے سامنے آ گئی ہے۔ ٹریکٹر بڑا چنگا ہے، صاف ہے، اچھی کنڈیشن دے وچ ہے، ستھرا ٹریکٹر ہے۔ سلام علیک صلوات اللہ علیک، صلوات اللہ علیک، بخت کا چمکے ستارہ، حاضری کا ہو اشارہ، دیکھ کر روضہ پیارا، دیکھ کر روضہ پیارا، پھر پڑھے خادم تمہارا، یا نبی۔ لوکیشن تہاکوں پتہ ہے ساڈی، ضلع بھکر، علاقہ نواں جنڈانوالہ، تے جنڈانوالے دے ہیر پھیر اچ کھلا۔ باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدا ہے، کنڈیشن ڈیکھ گھدی ہے۔ قیمت دی گل کراں تے اس ٹریکٹر دی، ایہہ پہلے تے دوجے مالک کولے، مالک جیہڑی دی ڈیمانڈ کریندا پئے اس ٹریکٹر دی، 2009 ماڈل، نمبر لگا ہویا، 20.5 لکھ روپیہ۔ 20.5 ڈیمانڈ کردا ہے، سامان نال، مثال جیہڑا ایہدا شو لتھا پئے۔ باقی ٹریکٹر the condition اچھی کنڈیشن دے وچ ہے، ترٹ بھن ٹریکٹر کونی۔ تے نمبر وی لگا ہویا، تے باقی نمبر تہاکوں میں ڈے ڈیناں، نمبر تے کال کر کے آ سکدے وے، گھن سکدے وے۔ موقع تے کمی پیشی، پیار محبت او ہوویسی۔ ٹریکٹر تساں تسلی نال ڈٹھا ہے، اچھی کنڈیشن دے وچ ہے۔ ہر چیز تہاکوں علیحدہ علیحدہ کر کے دکھائی اے۔ تے تہاکوں چنگا لگے نا، جیہڑا تہاکوں نمبر ڈیندا پئے، انہاں ڈوہاں نمبر تے واٹس ایپ بنڑا ہوئے، کال کر سکدے۔ ویڈیو کو غلطی ہووے تے معاف کر ڈیسو۔ اللہ حافظ۔